سلام علیکم دوستا، خدا کنه خوب و صحتمند باشید. ما امروز کسته اینجا یک چکن پکوره آمادنم، یک گوشت مرغ کسته کباب آمادنم. قد از من باشید دیگه، همراهی کنید که باری آماده کنی. دو دنه پیاز کسته، خو دو دنه کچالو، پتیتو، رنده نی. اگر د دیگه خانه رنده کنی او کلو او برنه، د ای خانه ایشی باید که دمی جای رنده کنی. کچالوی مم کسته رنده شده، اینم کسته کچالویه. ایشم کسته پیاز استه، پیاز هم رنده کدم. همو رقم که کچالو رنده کدم، همو رقم پیاز رنده کدم. از خاطر که زیاد چوه نکنی که میده که او شوی پر موشه، یو جای موشه. ایشم کسته مرچه، مرچ قیده کده. ایشم کسته گشنیزه. بله ازیم کسته کم نمک اندازنی. گوشتم کسته گوشتی کفته جور کدم، از سینه مرغ یا رانی مرغ. کم ذره کسته مرچی سرخ اندازنی، کم تلخ شنه. دیر کسته میتر قنجره ازی میتر گرد نی. کم کسته آردی پکوره بلیش اندازنی. ای آردی پکورم کسته بلیش اندازنی که خوب میته برابر کسته سخت بایه، از خاطر که کچالو کمونگینه. ایره میته گرد نی، گرد نی میلی که آماده شنه. ایم قرار کسته واری گوشت ده، ایم کسته گوشت مرغ استه، ایم رانی مرغ استه. بلی ازی کسته لیمن چونی. دیگه کسته سیر قنجقه ادرک. کم مرچ سرخ کم پرتانی. نمک اندازنی. ایشم کسته مساله کبابه. کم مساله کباب شیونی بلیشی. باید که کم زردچوبه هم شیو کنی. کم ذره زردچوبه هم بلیش شیونی. ایره خوب گرد نی تا میلی که اخته شنه. ایره خوب قد دستکش کسته مپوشی ایره گرد نی که خوب اخته شنه، از او بعد ایره میلی. ایشم کسته کشته، یک کشته تروش استه. ایرم کسته مو چکنی آمادنم. گوشتای مم کسته تیار شده، آلی ایرم منی پتنوس شیندم که ببرم د داش بیلم. ایرم کسته بله سی میشتم. گوشتم کسته قسی ریزه ریزه یه. ازی باینجانی ریز ریزه میشتم. اینال کسته اینجی کسته پیاز میلم. پیازایشم امی رقم میلم بیخی شی آماده شنه، کباب شنه. اینایش هم کسته پیاز استه. اینیش هم کسته جوریه، ای جوری رم کسته مخنه داش میلم. اینجا هم کسته گوشت دیشتم که منه داش، پنکیش رم باید داغ کنی. اینجا هم کسته یک گوشت اختکدکی بود، یعنی چیکن که پکوره جور کردم. ایش هم کسته پکوره شی. اینا همیتا تاویجی دی که ای طرف شی زرد شنه، ای طرف شی هم زرد شنه. خوب شی قشنگ بونده. اینجا هم کسته یالی مو چکنی را کسته جور نم. امی کشته کی بود، اینه امی کشته هم استه. یالی را منه زی جوسر اندازم. پودینه کسته دشتید، بلش پودینه پرتنی. دو دانه سیر بلش پرتنی، یک دانه مرچ. گشنیز داشتید یا جعفری داشتید، می‌تونید بلش پرته کنید. یک دفعه دیگه هم جرق داد میره، خوب شم داد دیگه، کسته دیون خراب شد. میره مو برم جوسر کنم. اینجا هم کسته منه جوسر شی اوختم، یالی ره جوسر نم. اینا کشته هم کسته جور شد، جوسر کدم. ایتا قشنگ خوب شمده توخ کد. جوری هم کسته ایتر خوب شمده، ای طرفایش کودر خورده خیره. ترقم پخته نمشه دیگه. اینجا کسته امی گوشت را که بله ازی اشتادم بله پتنوس، اول کسته ټماټر شی، قنجغه، امی باینجان و پیاز شی ره کسته اول دفعه که پخته شد بر کید، از او پس گوشت کم دیرتر پخته میشه. ایره ما اول دفعه بر کدم، از او بعد کسته دیگه شی اشتم پخته شنه، از خاطر که اویش کم دیرتر پخته میشه، گوشت دیر می‌گیره. یعنی باینجان شم کسته قد پیاز شی اندرقم پخته شده. یالم کسته ما اینجی منه قاب می‌گیرم. یالم کسته چکنی اندازم، منیم کسته چکنی شیه. این افطاری از مو هم تیار شد دیگه. خدا ایره روزه رم نیکبخت، روزه بختاور کنه. قشنگ قشنگ دیگا کدم. ایشم کسته چکنی کشته یه، ایشم خرما، ایشم جوری، ایشم کباب، ایشم پکوره، ایشم کسته پیاز، قنجغه، باینجان. اینجم کسته اینیم خربزه یه که آورده، پیپسی شی استه. افطاریه دیگه، افطاری. خدا نیکبخت روزه کنه، بختاور کنه. اینیشم کسته پکوری شی، انت قشنگ خوب شمده. دیگه یالم کسته مو نان مخوریم. جای دوستان خالیه دیگه. Where do I sit though? ټماټر زی چی مزدار هم. اصلا بیخی جاری خوب شد. خداحافظ دوستا، هر کجا هستید خوب صحتمند باشید. ویدیو از مر تو خاطر لایک، سبسکرایب کنید. خداحافظ.